شوفوا شوفوا الجمال، شوفوا. لكم أن تتخيلوا هذا الجمال وهذا المجمع الأكثر من رائع. شوفوا المساحات شقد عالية، شوفوا لي ال material، شوفوا الشغل الحلو. وفوق هذا كله لحد الآن احنا بعدنا ما بدينا. إذا نريد نبدي بداية حقيقية وأهم نقطة قوة بهذا المجمع، تعالوا وياي فوق. شوفوا أول مجمع سكني إطلالته على دجلة، يعني أنتم متخيلين هذا المجمع ال view مالته بنص دجلة. شوفوا باع الجمال، شوفوا. تفضل منا نصور أبو ناي. شوفوا انتم بقلب بغداد وبقلب الكرخ، يعني هذا المجمع ما شاء الله تبارك الرحمن، ناهيكم عن الإطلالة الحلوة، هو بنص بغداد بنص الكرخ، منا الكاظمية، منا المنصور، منا العطيفية. تخيلوا هاي غرفة النوم، أول ما تقعدون الفجر هنا أنا ريوقكم الحلو، الشاي الزين، القيمر، ريوقه هنا وقبالكم دجلة. شوفوا الجمال. المجمع بتاعنا بيتميز ان هو في حالة انه يبقى كامل بالكامل، عدد الاسر اللي هتبقى موجودة فيه هتبقى 416 اسرة بالكامل. في عبارة عن اربع بنايات، بنايتين موجودين بالفعل ومبنيين والناس عايشة فيهم حقيقية. الناس عايشة من سنة ونص. وعندنا البنايتين التانيين اللي هم ال C وال D، دولت موجودين دلوقتي مبنيين بالكامل concrete وتقطيع، وبنبتدي دلوقتي نعرضهم للبيع. طيب اكو نقطة جدا مهمة واحنا العراقيين نركز عليها متابعيني، اللي هي دائما يقول لك okay انت ماخذ لك شقة بس عجبا بيها سند. طبعا احنا الحمد لله من اوائل المجمعات اللي بنعطي ان شاء الله سند للمالك، سند ملكية كامل. شوفوا 4 طوابق، 4 طوابق، 500 سيارة، يعني شوف السيارات شلون مصفوفة بطريقة طريقة مرتبة وحلوة. وقلت لكم ماكو أشياء عشوائية وسيارة هنا وسيارة، كلها نظام ومرتب وأشياء كلش حلوة. عيني شوفوا النظافة والجمال، يعني ما شاء الله المكان راحة نفسية بمجرد ما تقعدون بيه. ال security على مدار الوقت 24 ساعة موجودين. لفترة محدودة والعدد شقق برضو محدود، هنديهم إن شاء الله تقسيط على 4 سنين لمدة 15 يوم. لمدة 15 طيب يوم. أعيد، اللي يجي من طرفي لمدة 15 يوم، عندكم بس هاي ال 15 يوم تستغلوها قدر المستطاع.